ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنىدىغان بارلىق دوستلىرىم، ئۇيغۇرنىڭ ئوتىدا كۆيۈپ، سۈيىدە ئاقىدىغان جېنىم دوستلار. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دېگەن سالام بىلەن، ئاللانىڭكى گۈزەل سالامى بىلەن بىرلىكتە ئاللانىڭ كالامى بولغان قۇرئانى كەرىم توغرۇلۇق، قۇرئانى كەرىمنىڭ ئۇيغۇرچە مېئالى، ئۇيغۇرچە تەرجىمىسى، يەنى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك، يەنى 15 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنىڭكى ئاخىرقى، ئەڭ ئاخىرقى ئىككىنچى دەرسى، ئارقىدىن سانىغاندا ئىككىنچى دەرسنى قىلماقچى بولۇپ تۇرۇۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن ئىستانبۇلدا ھاۋا ناھايىتىمۇ ئىسسىق بولۇپ كەتتى. خەۋەرلەرگە قارىسام، 38 دەرىجە ئىسسىقلىق، 38 دەرىجىكەن. خەقلەر، سىرتقا چىققانلار ۋايجان دەيلىك. يەنى سۇغا چۈشۈپ سېرىنلەشنى خالىغانلارمۇ كۆپكەن. يەنى ئەڭ ئىسسىق بىر كۈنى بوپتۇ ھازىر كەمگىچە ئىستانبۇلنىڭكى. بىز ئاساسەن ئۆيدە ئۆتكەزدۇق، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئىزاھلىق تەرجىمىنى بىرلىكتە ئۆگىنىپ، ئەڭ ئاخىرقى نۇقتىلىرىغا كەلدۇق. ئىنشائاللا، بۇنى ئەنەس ھاجىكىمىز بىلەن قايسى كۈنى كۆرۈشكەنتۇق؟ بۇ قۇرئانى كەرىمنى سېتىۋالىدىغانلارغا سېتىش باھاسى بويىچە ھەقسىز بىزگە تەمىن قىلساڭلار، بىزگە تەمىنلەپ بەرسەڭلار دېگەنلەرگە پوچتا ھەققىنى بەرسە، ئېۋەتىپ بېرىدىغان بولدۇق. دۇنيانىڭ ھەر قانداق يېرىگە ئېۋەتىمىز. ئەمما 10 دوللار، يەنى بۇنىڭكى پوچتا ھەققى 10 دوللارنى بەرسەڭلار، بىز ئۆيۈڭلارگىچە بۇ كىتاب بىلەن بىرلىكتە بىزنىڭكى نەچچە يىللىق ئەمگەك نەتىجىمىز بولغان مۇنۇ، سىز بۇ سوئالنى قۇرئاندىن سوراپ باقتىڭىزمۇ؟ ئىسلام نېمە؟ مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭ كىتابى بولغان قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن بۇ 240 نەچچە بەتلىك كىتابنى سىلەرگە بىرلىكتە سوۋغا قىلىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنىڭكى خەنزۇچىسىمۇ بار. 古兰经视角下什么是伊斯兰 دېگەن بۇ كىتاب. ئۇيغۇرچىسىدىمۇ 2000 دانە، خەنزۇچىسىدىمۇ 2000 دانە باستۇق. چۈنكى خەنزۇچىسى بۇرۇن تەرجىمە قىلىنىپ، بۇنىڭغا ئىقتىسادىي ياردەم بېرىدىغان ئادەملەرمۇ بۇرۇن چىققاچقا، بۇ كىتاب بۇرۇن چىقتى. ئەمما بۇ تەرجىمە 2-3 يىلنىڭ يانقىسى تور بەتلىرىدە بالىلار بىلەن قېرىنداشلىرىم پايلىشىۋاتىمىز. ئەسلى كىتاب ئىسلام نېدىر دېگەن مۇنۇ كىتاب. سىز ھېچ بۇ سورۇيى قۇرئانى سوردىڭىزمۇ؟ مۇستافا ئىسلام ئوغلىنىڭ كىتابى. ئەسلى مەقسەتكە كېلەيلى. بۈگۈنكى دەرسىمىز شۇ قۇرئانى كەرىمنىڭكى، مۇنۇ قولىمىزدىكى قۇرئانى كەرىم ئىزاھلىق تەرجىمىسى توغرىسىدا بولىدۇ. ما ئىككىسىنىڭكى پەرقى بار، قەدىرلىك قېرىنداشلار. ما قولۇمدا تۇتقىنىم ماۋۇ. بۇ قۇرئانى كەرىمنىڭ ئۆزى، يەنى مۇسھاف دەپ ئاتىلىدۇ. بۇنىڭكى ئىچىدە ھېچقانداق تەرجىمە يوق. مۇسھاف، قەدىرلىك قېرىنداشلار. ما قولۇمدىكىسى، بۇ قۇرئانى كەرىم ۋە ئۇنىڭ ئىزاھلىق تەرجىمىسى. ئىچىنى ئاچساق، ما كاتەكنىڭ ئىچىدە تۇرغىنى، جەدۋەل نېمىنىڭ ئىچىدە تۇرغىنى، تۆت بۇرجەكنىڭ ئىچىدە، بۇ مۇسھاف، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى يېزىلغىلىق ئايەتلەر، بۇ مۇسھاف. يان تەرەپتىكىلىرى بۇنىڭ تەرجىمىسى، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئۇيغۇر يېقىنقى زامان تارىخىدىكى ئۈچىنچى تەرجىمە نەشر قىلىپ تارقىتىلغان. ما بولسا ئىككىنچى، بىرىنچى تەرجىمە، يەنى قۇرئانى كەرىم ۋە ئۇيغۇرچە تەرجىمىسى مۇھەممەد سالىھ داموللا ھاجىكىمىزنىڭكى، ئاللا ئۇستازدىن رازى بولسۇن. قۇرئانى كەرىم ۋە ئۇيغۇرچە تەرجىمىسى. بۇ ئىككىسىنىڭ پەرقى بار. بۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭكى تەرجىمىسى، ئىزاھلىق تەرجىمىسى. ما بولسا مۇھەممەد سالىھ داموللا ھاجىكىمىزنىڭكى تەرجىمىسى. ما بولسا مۇسخاف، قەدىرلىك قېرىنداش. دۇنيانىڭ ھەر قانداق يېرىگە بارساق، بۇ مۇسخاف ئوخشاش. شۇڭلاشقا مۇسخاف بىلەن تەرجىمىنىڭ ئىككىسىنىڭ پەرقى بارلىقىنى بىلىۋالايلى. تۈركىيەدە تەرجىمە دەپ ئالمايدۇ، مېئال دەپ ئالىدۇ. ئادەتتە تۈركچە مېئال، 200گە يېقىن تۈركچە مېئال بار تۈركىيەدە. يەنى تەپسىر مېئال بولاپ 200گە يېقىن ئەسەر بار، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن بىز ئۇنداق بولسا بۇ ئۇيغۇر تارىخىدىكى، يېقىن زامان تارىخىدىكى ئۈچىنچى تەرجىمە بولغان قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىنىڭكى كەلگەن يەردىن باشلايمىز. 584-بەتكە كەپتىكەنمىز. ئىنشائاللا، بۈگۈن ئاخشام 59-قۇرئان ھالقىمىزنى ساق-سالامەت تۈگىتەلىسەك، بەلكىم ئەڭ ئاخىرقى دەرسنىمۇ قىلىشىمىز مۇمكىن، جېنىم دوستلار. ئاللا بىزگە غەيرەت، شىجائەت بەرسۇن. 584-بەتتە ئەبەسە سۈرىسى بىلەن باشلايدىكەنمىز. مىيەگە مەن، يەنى 584-بەت ئەبەسە سۈرىسىدىن باشلايدىغىنىمىزنىمۇ يېزىپ قوياي، قەدىرلىك قېرىنداشلار. ئەبەسە سۈرىسى مەككىدە نازىل بولغان، 42 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. مۇھەممەد تەرىنى تۈردى ۋە يۈز ئۆرۈدى، يېنىغا كور ئادەم كەلگەنلىكى ئۈچۈن. ئى مۇھەممەد، سەن نەدىن بىلىسەن، بەلكى ئۇ پاكلىنىدۇ ياكى بىلىم ئېلىپ پايدىلىنىدۇ. ئۆزىنى بىھاجەت ھېسابلايدىغان ئادەمگە كەلسەك، سەن ئۇنىڭغا كۆڭۈل بۆلىسەن. ئۇ پاكلانمىسا، ساڭا نېمە زىيىنى؟ يېنىڭغا يۈگۈرۈپ كەلگەن كىشىگە كەلسەك، ئۇ ئاللاھتىن قورققان ھالدا كېلىدۇ، سەن ئۇنىڭغا كۆڭۈل بۆلمەيسەن. ئۇنداق قىلما، قۇرئان ئايەتلىرى بىر ئەسلىتىشتۇر. خالىغان كىشى قۇرئاندىن نەسىھەت ئالسۇن. بۇ يەردە مۇھەممەد تەرىنى تۈردى دەپ ۋە يۈز ئۆرۈدى دەپتۇ. بىرىنچى ئايەتتە ئەنەس ئالىم ئۇستاز مۇشۇنداق تەرجىمە قىپتۇ. بۇنى، بۇ يەردىكى ئىگە مۇھەممەد ئەمەس، ئەسلى بۇ ۋەلىد ئىبنى مۇغىرە دېگەنلەرمۇ بار، مۇنداق تەرجىمە قىلغانلارمۇ. بۇرۇن مۇشۇنداق تەرجىمە قىلىپ، كېيىن ئۆزگەرتكەن ئۇستازلارمۇ بار، قەدىرلىك قېرىنداشلار. خالىغان كىشى قۇرئاندىن نەسىھەت ئالسۇن. ئۇ ئايەتلەر قىممەتلىك سەھىپىلەردىدۇر. ئۇلار ئالىي سۈپەتلىك پاك سەھىپىلەردۇر. ئەلچىلەرنىڭ قوللىرىدۇر. ئەلچىلەرنىڭ قوللىرىدىدۇر. ئۇلار ھۆرمەتلىك ۋە ياخشى ئەلچىلەردۇر. ئۆلگۈر ئىنسان، ئۇ نېمە دېگەن تۇزكور! ئاللا ئۇنى نېمىدىن ياراتتى؟ ئاللا ئۇنى ئۇرۇقلاندۇرۇلغان تۇخۇمدىن ياراتتى، ئاندىن شەكىللەندۈردى. ئاندىن ئۇنىڭغا يولنى ئاسانلاشتۇردى. ئاندىن ئۇنى ئەلۋەتتە ئۆلتۈرۈپ قەبرىگە قويىدۇ. ئاندىن خالىغان چېغىدا ئۇنى قايتا تىرىلدۈرىدۇ. ئۇ يولىدىن يانسۇن. ئۇ ئاللاھنىڭ بۇيرۇقلىرىنى تېخىچە بەجا كەلتۈرمىدى. ئۇ ئىنسان يېمەكلىرىگە قارىسۇن. مول يامغۇرنى بىز ياغدۇردۇق. ئاندىن زېمىننى ياردۇق. ئاندىن ئۇ زېمىندا ئاشلىقلارنى ئۈندۈردۇق. ئۈزۈم، ئوت-ياش، زەيتۇن، خورما دەرەخلىرى، قويۇق باغلار، مېۋىلەر ۋە ئوتلاقلارنى يېتىشتۈردۇق. سىلەرنى ۋە ئەنئامىڭلارنى ھايات كەچۈرسۇن دەپ شۇنداق قىلدۇق. قاتتىق ئاۋاز كەلگەن چاغدا، ئۇ كۈنى كىشى ئۆز قېرىندىشىدىن قاچىدۇ. ئانىسىدىن، ئاتىسىدىن، ئايالىدىن ۋە بالىلىرىدىنمۇ قاچىدۇ. ئۇ كۈنى بۇلاردىن ھەر بىرى ئۆز ئەھۋالى بىلەن بولۇپ كېتىدۇ. ئۇ كۈنى بەزى يۈزلەر نۇر چاچقۇچىدۇر، كۈلۈپ تۇرغۇچىدۇر. خۇشال بولغۇچىدۇر. ئۇ كۈنى يەنە بەزى يۈزلەر چاڭ-توزاڭ ئىچىدە قالىدۇ، قارىداپ كېتىدۇ، ئەنە شۇلار كاپىرلاردۇر، فاجىرلاردۇر. ئەبەسە سۈرىسى مەككىدە نازىل بولغان 42 ئايەتنى ئوقۇپ تۈگەتتۇق. ئەنەس ئالىم ئۇستازىمىز بۇ يەردە 432-ئىزاھاتنى، 32-ئايەت، يەنى سىلەرنى ۋە ئەنئامىڭلارنى دېگەنگە، 32-ئايەتكە 432-ئىزاھاتنى بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەنەس ئالىم ئۇستازىمىزنىڭ 432-ئىزاھاتىدا نېمە دېگەنلىكىنى ئوقۇپ كۆرەيلى، جېنىم دوستلىرىم. 432-ئىزاھاتتا تۆگە، كالا، قوي ۋە ئۆچكىلىرىڭلارنى دەپتۇ. بۇرۇنمۇ ئەنئامىڭلار دېگەنگە ئىزاھات بەرگەن. بۇ يەردە يەنە ئۇستاز بۇ ئىزاھاتنى بېرىشنى لايىق تېپىپتۇ. تەكۋىر سۈرىسى مەككىدە نازىل بولغان 29 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. كۈن يۆگەلگەن چاغدا، يۇلتۇزلار ئۆچكەن چاغدا، تاغلار كەتكۈزۈلگەن چاغدا، 10 ئايلىق بوغاز تۆگىلەر تاشلىۋېتىلگەن چاغدا، ياۋايى ھايۋانلار توپلانغان چاغدا، دېڭىزلار ئوتقا ئايلاندۇرۇلۇپ لاۋۇلدىتىلغان چاغدا، روھلار بىلەن بەدەنلەر بىر-بىرىگە قوشۇلغان چاغدا، تىرىك كۆمۈۋېتىلگەن قىزدىن سورالغان چاغدا، قايسى گۇناھ تۈپەيلىدىن ئۆلتۈرۈلگەنلىكى، ئەمەل دەپتەرلىرى تارقىتىلغان چاغدا، ئاسمان سويۇپ ئېلىنغان چاغدا، دوزاخ قىزىتىلغان چاغدا، جەننەت يېقىنلاشتۇرۇلغان چاغدا، ھەر نەپىس نېمە ئېلىپ كەلگەنلىكىنى بىلىدۇ. ئۇنداق ئەمەس، يوشۇرۇنغۇچى يۇلتۇزلار بىلەن قەسەم قىلىمەن، ئاققۇچى ۋە جايىغا كىرگۈچى يۇلتۇزلار بىلەن قەسەم قىلىمەن، قاراڭغۇ سالغان كېچە بىلەن قەسەم قىلىمەن، نەپەس ئالغان تاڭ بىلەن قەسەم قىلىمەن. شۈبھىسىزكى، بۇ قۇرئان ھۆرمەتلىك بىر ئەلچىنىڭ سۆزىدۇر. ئۇ ئەلچى كۈچلۈكتۇر، ئەرشنىڭ ئىگىسىنىڭ يېنىدا مەرتىۋىلىكتۇر. ئۇ يەردە ئىتائەت قىلىنغۇچىدۇر، ئىشەنچلىكتۇر. قېرىندىشىڭلار ھەرگىزمۇ جىن چاپلىشىۋالغان ئادەم ئەمەس. شۈبھىسىزكى، قېرىندىشىڭلار ئۇ ئەلچىنى روشەن ئۇپۇقتا كۆردى. قېرىندىشىڭلار غەيىبكە بېخىل ئەمەس. قۇرئان ھەرگىزمۇ تاش ئېتىلغۇچى شەيتاننىڭ سۆزى ئەمەس. ئۇ ھالدا قەيەرگە كېتىۋاتىسىلەر؟ قۇرئان ئالەملەر ئۈچۈن بىر زىكىردىنلا ئىبارەتتۇر. سىلەردىن توغرا بولۇشنى خالىغان كىشى ئۈچۈن. سىلەر پەقەت ئالەملەرنىڭ رەببى ئاللا خالىغاندىلا خالايسىلەر. فَأَيْنَ تَذْهَبُونَ دېگەن سوئال، يەنى ئۇ ھالدا قەيەرگە كېتىۋاتىسىلەر دەپتۇ. تەكۋىر سۈرىسىنىڭ 29 ئايىتى، مەككىدە نازىل بولغان 29 ئايەتنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئوقۇۋاتقىنىمىز ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 15 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى. ئەڭ ئاخىرقى دەرسلىرىدە، يەنى ئىككىنچى دەرسىدە ئەڭ ئاخىرقى، يەنە بىر دەرسنى قىلساق تۈگەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار، بىرلىكتە ئۆگىنىپ تۈگىتىمىز دېگەن گەپ. ئىزاھاتقا قاراپ باقايلى. بۇ قۇرئاننىڭكى تەرجىمىسىنىڭكى باشقا تەرجىمىدىن پەرقى، باشقا تەرجىمىلەرمۇ ناھايىتى ياخشى قىلىنغان، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا ئۇ ئۇستازلاردىن رازى بولسۇن. پەرقى نېمە دېگەن چاغدا، بۇ يەردە تىرناق يوق. شۇ تىرناق سىز ھالەتتە ئەسلى مېتىن، بۇ مۇسھافتىكى، قۇرئاندىكى ئەسلى مېتىن، ئەسلى تېكىستنىڭ مەناسىغا ئەڭ سادىق قالغان ھالەتتە تىرناقسىز تەرجىمە قىلغان بىر تەرجىمە ھېسابلىنىدۇ. ئىزاھاتىغا قارايمىز. ئۇستاز 433-ئىزاھاتنى تەكۋىر سۈرىسى مەككىدە نازىل بولغان 29 ئايەتلىك سۈرىنىڭ 15-ئايىتىگە بېرىپتۇ. يەنى 433-ئىزاھات، يەنى قۇرئان مۇھەممەد ئويدۇرغان بىر سۆز ئەمەس. ئۇنداق ئەمەس دېگىنىنىڭ مەنىسى شۇكەن. ئۇندىن باشقا، 21-ئايەتتىكى ئۇ يەردە ئىتائەت قىلىنغۇچىدۇر، ئىشەنچلىكتۇر دېگەنگە 434-ئىزاھاتنى بېرىپتۇ تەكۋىر سۈرىسى. 434-ئىزاھات، بۇ ئەلچى جىبرىئىل ئەلەيھىسسالامدۇر دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن باشقا، 24-ئايىتى تەكۋىر سۈرىسىنىڭكى 435-ئىزاھاتنى قېرىندىشىڭلار غەيىبكە بېخىل ئەمەس دېگەنگە نېمە دەپتۇ؟ يەنى قېرىندىشىڭلار مۇھەممەد ئۆزىگە نازىل قىلىنغان ۋەھىينى يەتكۈزۈشتە ۋە ئۇنى ئۆگىتىشتە بېخىللىق قىلغۇچى ئەمەس دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ بىز ئىنفىتار سۈرىسى مەككىدە نازىل بولغان 19 ئايەتكە ئۆتىمىز. ۋەئەلەيكۇم ئەسسالام، غوجام. Röne، Röne demişsin. Röne، yani neresi burası? Arabanda mısın abicim? ئىفتار سۈرىسى مەككىدە نازىل بولغان، ئىنفىتار سۈرىسى مەككىدە نازىل بولغان 19 ئايەت. تاقسىن ئاققۇت غوجام، ئەسسالامۇ ئەلەيكۇم. شەرەپ غوجام دا ئەسسالامۇ ئەلەيكۇم. بارلىق دوستلار، ئەسسالامۇ ئەلەيكۇم. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئاسمان يېرىلغان چاغدا، يۇلتۇزلار چېچىلغان چاغدا، دېڭىزلەر بىر-بىرىگە قوشۇلغان چاغدا، قەبرىلەرنىڭ ئىچى تېشىغا قىلىنغان چاغدا، ھەر ئادەم قىلغان ئىشلىرىنى ۋە قالدۇرغان نەرسىلىرىنى بىلىدۇ. ئى ئىنسان، سېنى سېخىي رەببىڭگە قارشى نېمە ئالدىدى؟ ئۇ شۇنداق زاتكى، سېنى ياراتتى، بېجىرىم قىلدى، قامىتىڭنى تۈز قىلدى ۋە ئۆزى خالىغان شەكىلدە قۇراشتۇردى. ياق، بەلكى سىلەر دىننى يالغان دەۋاتىسىلەر. ھالبۇكى، ئۈستۈڭلاردا كۆزەتكۈچىلەر بار. ئۇلار ھۆرمەتلىكتۇر، يېزىپ تۇرغۇچىلاردۇر. ئۇلار قىلمىشىڭلارنى بىلىپ تۇرىدۇ. شۈبھىسىزكى، ياخشىلار نەئىمدە بولىدۇ. شۈبھىسىزكى، يامانلار دوزاختا بولىدۇ. ئۇلار جازا ۋە مۇكاپات، ئۇلار جازا ۋە مۇكاپات كۈنى نېمە؟ سەن نەدىن بىلىسەن؟ ئۇلار جازا ۋە مۇكاپات كۈنى ئۇنىڭغا كىرىپ كۆيىدۇ. ئۇلار ئۇنىڭدىن ھەرگىزمۇ يوقالمايدۇ. جازا ۋە مۇكاپات كۈنى نېمە؟ سەن نەدىن بىلىسەن؟ شۇنداق، جازا ۋە مۇكاپات كۈنى نېمە؟ سەن نەدىن بىلىسەن؟ ئۇ كۈنى ھېچكىم ھېچكىمگە ھېچقانداق ياردەم قىلالمايدۇ. ئۇ كۈنى ئەمىر پەقەتلا ئاللاھنىڭدۇر. يەنى، مەككىدە نازىل بولغان ئىنفىتار سۈرىسى 19 ئايەتلىك سۈرىنى ئوقۇپ تۈگەتتۇق، جېنىم دوستلىرىم. بۇ يەرگە ئەنەس ئالىم ئۇستازىمىز 436-ئىزاھاتنى، ئىنفىتار سۈرىسىنىڭ 9-ئايىتىدىكى ياق دېگەنگە، 437-ئىزاھاتنى، بەلكى سىلەر دىننى يالغان دەۋاتىسىلەردىكى، بەلكى سىلەر دىننى دېگەنگە بېرىپتۇ. بىز ئۇنىڭدىن كېيىنكى ئىزاھاتلارنى ئوقۇيمىز. ھازىر 436-ئىزاھاتنى ئوقۇپ باقىلى، ئۇستاز ئەنەس ئالىم نېمە دەپتۇ؟ ياق دېگەنگە، ئىش سىلەر دېگەندەك ئەمەس، ئالدانماڭلار دېمەكچى دەپتۇ. 437-ئىزاھاتقا، يەنى ئىنفىتار سۈرىسىنىڭكى 9-ئايىتى، سىلەر دىننى دېگەنگە، يەنى ئىش، 437-ئىزاھات، ئاللاھقا ھېساب بېرىش ئىشىنى، ياخشىلارغا مۇكاپات، يامانلارغا جازا بېرىلىدىغانلىقىنى، يەنى دىننى دېگەنگە ئاشۇنداق ئاپتۇ ئىزاھاتىنى. ئىنفىتار سۈرىسىنىڭكى 13-ئايەتتىكى شۈبھىسىزكى ياخشىلار نەئىمدە بولىدۇ دېگەنگە، 38-ئىزاھات، 438-، يەنى نەئىم جەننەتلىرىدە بولىدۇ، نېمەتلەرگە ئېرىشىدۇ دەپ بېرىپتۇ. 439-ئىزاھاتنى 19 ئايەتلىك ئىنفىتار سۈرىسى مەككىدە نازىل بولغان 19-ئايەتتىكى، ئۇ كۈنى ھېچكىم ھېچكىمگە ھېچقانداق پايدا قىلالمايدۇ. ئۇ كۈنى ئەمر پەقەتلا ئاللاھنىڭدۇر دەپ ئەمر دېگەنگە بېرىپتۇ. نېمە دەپتۇ؟ قاراپ باقايلى، ئۇستاز ئەنەس ئالىم. ئىش، بۇيرۇق، ھۆكۈم، ھاكىمىيەت دېگەن مەنىدە، يەنى ئەمر دېگەننى ئاشۇنداق بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. مۇتەففىفىن سۈرىسى مەككىدە نازىل بولغان 36 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئۆلچەمدە ۋە تارازىدا كەم بەرگۈچىلەرگە ۋاي! ئۇلار شۇنداق كىشىلەركى، ئىنسانلاردىن ئۆلچەپ ئالغان چاغلىرىدا تولۇق ئالىدۇ، ئىنسانلارغا ئۆلچەپ ياكى تارتىپ بەرگەن چاغلىرىدا كەم بېرىدۇ. ئۇلار ئۆزلىرىنىڭ قايتا تىرىلىدىغانلىقىنى ئويلىمامدۇ؟ چوڭ بىر كۈن ئۈچۈن. ئۇ كۈندە ئىنسانلار ئالەملەرنىڭ رەببىنىڭ ھۇزۇرىدا ئۆرە تۇرىدۇ. ئۇنداق قىلمىسۇن، يامانلارنىڭ كىتابى سىججىندۇر. سىججىن نېمە؟ سەن نەدىن بىلىسەن؟ ئۇ بەلگە قويۇلغۇچى بىر كىتابتۇر. ئۇ كۈندە راستنى يالغان دېگۈچىلەرگە ۋاي! ئۇلار جازا ۋە مۇكاپات كۈنى، ئۇلار جازا ۋە مۇكاپات كۈنىنى يالغان دەيدىغان كىشىلەردۇر. ئۇنى ھەددىدىن ئاشقۇچى ۋە گۇناھ قىلغۇچىدىن باشقا ھېچكىم يالغان دېيەلمەيدۇ، دېمەيدۇ. ئۇنىڭغا ئايەتلىرىمىز تىلاۋەت قىلىنسا، ئۇ بۇرۇنقىلارنىڭ ئەپسانىلىرى دەيدۇ. ئۇنداق ئەمەس، بەلكى ئۇلارنىڭ قىلمىشلىرى قەلبلىرىنى داتلاشتۇرۇۋەتكەن. ئۇنداق ئەمەس، ئۇلار ئۇ كۈنى رەببىنى كۆرۈشتىن توسۇلۇپ قالغۇچىلاردۇر. ئاندىن ئۇلار دوزاخقا كىرىپ كۆيگۈچىلەردۇر. ئاندىن مانا بۇ سىلەر يالغان دېگەن نەرسىدۇر دېيىلىدۇ. ئۇنداق ئەمەس، ياخشىلارنىڭ كىتابى ئىللىيۇندۇر. ئىللىيۇن نېمە؟ سەن نەدىن بىلىسەن؟ ئۇ بەلگە قويۇلغۇچى بىر كىتابتۇر. ئۇنىڭغا يېقىنلاشتۇرۇلغانلار گۇۋاھ بولىدۇ. شۈبھىسىزكى، ياخشىلار نەئىمدە بولىدۇ. ئۇلار تەختلەرنىڭ ئۈستىدە قارايدۇ. ئۇلارنىڭ يۈزلىرىدە نېمەتنىڭ گۈزەللىكىنى تونۇيسەن. ئۇلار ئاغزى پېچەتلەنگەن ساپ بىر ئىچىملىك بىلەن سۇغۇرۇلىدۇ. ئۇنىڭ ئاخىرى ئىپاردۇر. ئۇنىڭ ئاخىرى ئىپاردۇر. بەسلەشكۈچىلەر ئەنە شۇنىڭ ئۈچۈن بەسلەشسۇن. ئۇ ئىچىملىكنىڭ ئارىلاشمىسى تەسنىمدىندۇر. تەسنىم يېقىنلاشتۇرۇلغانلار ئىچىدىغان بىر بۇلاقتۇر. شۈبھىسىزكى، گۇناھكارلار مۆمىنلەرنى مەسخىرە قىلىپ كۈلەتتى. ئۇلارنىڭ يانلىرىدىن ئۆتكەن چاغلىرىدا ئۆزئارا كۆز قىسىشاتتى. ئەھلىنىڭ يېنىغا قايتقان چاغلىرىدا ئۇلارنىڭ غەيۋىتىنى قىلىپ، كۆڭۈل ئېچىشقان ھالدا قايتاتتى. ئۇلارنى كۆرگەن چاغلىرىدا ئەنە شۇلار چوقۇم ئازغۇنلاردۇر دەيتتى. ھالبۇكى، ئۇلار مۆمىنلارغا كۆزەتچى قىلىپ ئەۋەتىلمىگەن. بۈگۈن مۆمىنلەر كاپىرلارنى مەسخىرە قىلىپ كۈلىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ، مەككىدە نازىل بولغان 36 ئايەتلىك مۇتەففىفىن سۈرىسىنىڭكى 34 ئايىتىنى تۈگەتتۇق. ئەمدى 35، 36-ئايىتى. ئۇلار تەختلەرنىڭ ئۈستىدە قارايدۇ. كاپىرلارغا قىلمىشلىرىنىڭ جازاسى بېرىلدىمۇ؟ شۇنداق قىلىپ، مەككىدە نازىل بولغان مۇتەففىفىن سۈرىسى 36 ئايەتلىك سۈرىنى ئۆگىنىپ ئۆتتۇق. ئۇستاز ئەنەس ئالىم بۇ يەرگە بىر قانچە دانە ئىزاھاتنى بېرىپ ئۆتەپتۇ. ئۇنى بىرلىكتە كۆرۈپ باقايلى. مەككىدە نازىل بولغان مۇتەففىفىن سۈرىسى 36 ئايەتلىك سۈرىنىڭكى 15-ئايىتىگە ئۇنداق ئەمەس دېگەننى ئۇستاز ئەنەس ئالىم مانداق 440-ئىزاھاتتا، يەنى ئىش ئۇلار دېگەندەك بولمايدۇ. ئۇلارنىڭ بىز ئاللانىڭ ھۇزۇرىدا ئېتىبارلىق كىشىلەرمىز دېگەن سۆزلىرى يالغان بولۇپ، ئۇلار ئاللاھنى كۆرەلمەيدۇ ۋە ئاللاھنىڭ ئىنئامىغا ئېرىشەلمەيدۇ، دەپتۇ. 441-ئىزاھاتنى، مۇتەففىفىن سۈرىسى مەككىدە نازىل بولغان 36 ئايەتلىك سۈرىنىڭكى 18-ئايىتىگە، يەنى ئۇنداق ئەمەس، 441، يەنى ئۇلار دېگەندەك ئەمەس دەپ بېرىپتۇ. ئۇنىڭدىن كېيىن 22-ئايىتىگە شۈبھىسىزكى ياخشىلار نەئىمدە بولىدۇ دېگەنگە 442-ئىزاھاتنى، يەنى نەئىم جەننەتلىرىدە بولىدۇ، نېمەتلەرگە ئېرىشىدۇ دەپ بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن كېيىن شۈبھىسىزكى ياخشىلار نەئىمدە بولىدۇ، ئۇنى ئۆگىنىپ ئۆتتۇق. تەسنىم يېقىنلاشتۇرۇلغانلار ئىچىدىغان بىر بۇلاقتۇر دېگەن 28-ئايىتىگە 443-ئىزاھاتنى ئاللاھقا يېقىنلاشتۇرۇلغان بەندىلەر دەپ ئىزاھات بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بىز تارىق سۈرىسى، ياق، ئىنشىقاق سۈرىسى مەككىدە نازىل بولغان 25 ئايەتلىك سۈرىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئاسمان يېرىلغان ۋە رەببىنىڭ ئەمرىنى ئاڭلاپ، ئۇنى لايىق رەۋىشتە ئورۇندىغان چاغدا، زېمىن سوزۇلغان، ئىچىدىكى نەرسىلەرنى تېشىغا ئېتىپ قۇرۇقدالغان ۋە رەببىنىڭ ئەمرىنى ئاڭلاپ، ئۇنى لايىق رەۋىشتە ئورۇندىغان چاغدا، ئى ئىنسان، سەن رەببىڭنىڭ ھۇزۇرىغا بارغىنىڭغا قەدەر جاپالىق ئىشلەيسەن، ئاندىن ئۇنىڭغا مۇلاقات بولىسەن. ئۇ چاغدا كىمنىڭ كىتابى ئوڭ تەرىپىدىن بېرىلسە، ئۇنىڭدىن ئاسان ھېساب ئېلىنىدۇ. ئۇ يېقىن يورۇقلىرىنىڭ يېنىغا خۇشال ھالدا قايتىدۇ. كىمنىڭ كىتابى ئارقا تەرىپىدىن بېرىلسە، ئۇ يوق بولۇپ كېتىشنى تىلەيدۇ ۋە يالقۇنلاپ تۇرىدىغان ئوتقا كىرىپ كۆيىدۇ. چۈنكى ئۇ بىر زامانلار يېقىن يورۇقلىرىنىڭ ئارىسىدا خۇشال ئىدى. قايتا تىرىلىپ ھېساب بەرمەيدىغانلىقىنى ئويلايتتى. ئەلۋەتتە ھېساب بېرەتتى، چۈنكى رەببى ئۇنى كۆرۈپ تۇراتتى. ئۇنداق ئەمەس، شەپەق بىلەن قەسەم قىلىمەن. كېچە ۋە ئۇنىڭ قاراڭغۇلۇقى باسقان نەرسىلەر بىلەن قەسەم قىلىمەن. تولۇن بولغان چاغدىكى ئاي بىلەن قەسەم قىلىمەن. سىلەر ھالدىن ھالغا يۆتكىلىپ تۇرىسىلەر. ئۇلارغا نېمە بولدىكىن، ئىمان ئېيتمايۋاتىدۇ. ئۇلارغا قۇرئان ئوقۇلغاندا سەجدە قىلمايدۇ، بەلكى كاپىرلار راستنى يالغان دەۋاتىدۇ. ئاللا ئۇلار ئۆز دىللىرىدا ساقلاۋاتقان نەرسىلەرنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئۇنداقتا ئۇلارغا ئەلەملىك ئازاب بىلەن خوش خەۋەر بەرگىن. ئىمان ئېيتقان، ياخشى ئەمەللەرنى قىلغانلار مۇستەسنا. بۇلارغا پۈتمەس مۇكاپات بار. قەدىرلىك قېرىنداشلار، بىز ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 15 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن 588-بەتتىكى ئىنشىقاق سۈرىسى مەككىدە نازىل بولغان 25 ئايەتنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. بۇ يەردە بىر قانچە ئىزاھات باركەن. يەنى 5-ئايىتىگە، ئىنشىقاق سۈرىسى مەككىدە نازىل بولغان 25 ئايەتلىك سۈرىنىڭ 5-ئايىتىدىكى ۋە رەببىنىڭ ئەمرىنى ئاڭلاپ، ئۇنى لايىق رەۋىشتە ئورۇندىغان چاغدا دېگەنگە 444-نومۇرلۇق ئىزاھاتنى مۇنداق بېرىپتۇ ئەنەس ئالىم ئۇستاز: دەھشەتلىك ئىشلار بولىدۇ. ھەر ئىنسان ئاللاھنىڭ ھۇزۇرىغا چىقىرىلىپ، ھېساب بېرىلىدۇ. شۇنداقلا قىلمىشىنىڭ جازاسىنى تارتىدۇ ۋە مۇكاپاتىنى ئالىدۇ، دەپ بېرىپتۇ ئىزاھاتىنى. ئۇندىن كېيىن، ئىنشىقاق سۈرىسى مەككىدە نازىل بولغان 25 ئايەتلىك سۈرىنىڭ 16-ئايىتىدىكى ئۇنداق ئەمەس دېگەنگە 445، شەپەق دېگەنگە 446-ئىزاھاتنى بېرىپتۇ. ئىش ئۇنىڭ ئويلىغىنىدەك ئەمەس، دەپتۇ. 446، كۈن پاتقاندىن كېيىن كۈن پېتىش ئۇپۇقىدا كۆرۈنىدىغان قىزىللىق، يەنى شەپەق دەپ. شەپەق دېگەنگە شۇنداق ئىزاھات بېرىپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئەمدى بۇرۇج سۈرىسى مەككىدە نازىل بولغان 22 ئايەتنى بىرلىكتە ئۆگىنىمىز. بۇرۇج سۈرىسى مەككىدە نازىل بولغان 22 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. بۇرۇجلىرى بولغان ئاسمان بىلەن، ۋەدە قىلىنغان كۈن بىلەن، شاھىت بىلەن ۋە مەشھۇد بىلەن قەسەمكى، ئۆرەكنىڭ ئىگىلىرىگە لەنەت قىلىندى. ئۇ ئۆرەكتە لاۋۇلداپ كۆيۈۋاتقان ئوت بار ئىدى. ئۇلار ئۇ ئوتنىڭ ئەتراپىدا ئولتۇرۇپ، مۆمىنلارغا سالغان ئازاب-ئوقۇبەتلىرىنى كۆرەتتى. ئۇلار مۆمىنلاردىن غالىب ۋە مەدھىيەگە لايىق ئاللاھقا ئىمان ئېيتقانلىرى ئۈچۈنلا ئىنتىقام ئالاتتى. ئۇ ئاللاھ ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ بىردىنبىر ئىگىسى بولغان، ھەر نەرسىنى كۆرۈپ تۇرىدىغان زاتتۇر. شۈبھىسىزكى، مۆمىن ۋە مۆمىنىلەرنى قىيناپ، ئاندىن تەۋبە قىلمىغانلار چوقۇم جەھەننەم ئازابىغا دۇچار بولىدۇ. ئۇلارغا يانغىن ئازابى بىلەن ئازاب قىلىنىدۇ. شۈبھىسىزكى، ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا ئىچىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەر بار. بۇ ھەقىقەتەن چوڭ بەختكە ئېرىشىشتۇر. شۈبھىسىزكى، رەببىڭنىڭ جازالىشى بەك قاتتىقتۇر. ئۇ دەسلىپىدە بار قىلىدۇ ۋە قايتا بار قىلىدۇ. ئۇ مەغپىرەت قىلغۇچىدۇر، دوست تۇتقۇچىدۇر. ئەرشنىڭ ئىگىسىدۇر، ناھايىتى ئۇلۇغدۇر. خالىغىنىنى قىلغۇچىدۇر. ساڭا قۇشلارنىڭ خەۋىرى كەلدىمۇ؟ فىرئەۋننىڭ ۋە سەمۇدنىڭ. بەلكى كاپىرلار راستنى يالغان دېيىشىۋاتىدۇ. ئاللاھ ئۇلارنىڭ ئارقىسىدىن قورشاپ تۇرغۇچىدۇر. بەلكى ئۇ ئۇلۇغ قۇرئاندۇر، لەۋھۇل مەھپۇزدىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، 22 ئايەتلىك بۇرۇج سۈرىسى، مەككىدە نازىل بولغان سۈرىنى ئوقۇپ تۈگەتتۇق. بۇ يەرگە ئەنەس ئالىم ئۇستاز 448-ئىزاھاتنى 22 ئايەتلىك مەككىدە نازىل بولغان بۇرۇج سۈرىسىنىڭكى ئۈچىنچى ئايىتىدىكى شاھىت دېگەنگە 447 ۋە مەشھۇد دېگەن سۆزگە 448-ئىزاھاتنى بېرىپتۇ. قېنى ئۇستاز نېمە دەپتۇ؟ قاراپ باقايلى. شاھىت دېگەن سۆز ئەرەبچىدە گۇۋاھلىق بەرگۈچى، كۆزى بىلەن كۆرگۈچى دېگەن مەنالارنى ئىپادىلەيدۇ. مۇپەسسىرلەرنىڭ بۇ سۆزنىڭ تەپسىرى توغرىسىدىكى قاراشلىرى پەرقلىق. ئۇلارنىڭ بەزىسى بۇ سۆزنى جۈمە كۈنى، بەزىسى ئىنسان، بەزىسى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بەزىسى قۇربان ھېيت كۈنى دەپ تەپسىر قىلىشىدۇ. 448-ئىزاھاتتا مەشھۇد دېگەن سۆز ئەرەبچىدە گۇۋاھلىق بېرىلگۈچى، كۆز بىلەن كۆرۈلگۈچى دېگەن مەنالارنى ئىپادىلەيدۇ. مۇپەسسىرلەرنىڭ بۇ سۆزنىڭ تەپسىرى توغرىسىدا قاراشلىرى پەرقلىق. ئۇلارنىڭ بەزىسى بۇ سۆزنى ئەرەفە كۈنى، بەزىسى قىيامەت كۈنى، بەزىسى جۈمە كۈنى دەپ تەپسىر قىلىشىدۇ. ئۇلارنىڭ ھەر بىرى ئۆز قارىشىغا دەلىل بايان قىلىدۇ. تەبەرى، تەپسىرى تەبەرىدىن ئاپتۇ ئەنەس ئالىم ئۇستازىمىز. دېمەككى، بۇرۇج سۈرىسىنىمۇ بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. ئەمدى 590-بەتتىكى تارىق سۈرىسى، مەككىدە نازىل بولغان 17 ئايەتلىك سۈرىگە ئۆتىمىز، جېنىم دوستلار. تارىق سۈرىسى مەككىدە نازىل بولغان 17 ئايەتلىك سۈرە. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئاسمان بىلەن ۋە تارىق بىلەن قەسەمكى، تارىق نېمە؟ سەن نەدىن بىلىسەن؟ ئۇ تېشىپ ئۆتكۈچى يۇلتۇزدۇر، ئۈستىدە ساقلىغۇچى بولمىغان ھېچكىم يوقتۇر. ئۇ ھالدا ئىنسان ئويلانسۇن، ئۇ نېمىدىن يارىتىلدى؟ ئۇ ئېتىلىپ چىققۇچى سۇدىن يارىتىلدى. ئۇ سۇ ئومۇرتقا بىلەن قوۋۇرغا سۆڭەكلىرىنىڭ ئارىسىدىن چىقىدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ ئۇنى ئەسلىگە كەلتۈرۈشكە قادىر. كۈن كېلىدۇ، سىرلار ئاشكارا قىلىنىدۇ. ئۇ چاغدا ئىنساننىڭ ھېچقانداق كۈچى ۋە ھېچقانداق ياردەمچىسى بولمايدۇ. يامغۇر ياغدۇرۇپ تۇرىدىغان ئاسمان بىلەن ۋە يېرىلىدىغان زېمىن بىلەن قەسەمكى، قۇرئان ياخشى-ياماننى ئايرىغۇچى سۆزدۇر. قۇرئان ياخشى-ياماننى ئايرىغۇچى سۆزدۇر. ئۇ ھەرگىزمۇ چاقچاق ئەمەستۇر. ئۇلار ھىيلە قىپ تۇرىدۇ. مەن ئۇلارنىڭ ھىيلىسىگە تاقابىل تۇرىمەن. ئى مۇھەممەد، كاپىرلارغا مۆھلەت بەرگىن. شۇنداق، ئۇلارغا بىر ئاز مۆھلەت بەرگىن. شۇنداق قىلىپ، إنه لقول فصل دېگەننى قۇرئان ياخشى-ياماننى ئايرىغۇچى سۆزدۇر، دەپ قاپتۇ ئۇستاز. بۇ يەردە 450-ئىزاھاتنى مەككىدە نازىل بولغان 17 ئايەتلىك تارىق سۈرىسىنىڭكى 12-ئايىتىدىكى يېرىلىدىغان زېمىن بىلەن قەسەمكى دېگەنگە 450-نومۇرلۇق ئىزاھاتنى بېرىپتۇ ئۇستاز ئەنەس ئالىم. يەنى ئۆسۈملۈكلەرنىڭ ئۈنۈپ چىقىشى ئۈچۈن يېرىلىدىغان زېمىن بىلەن قەسەمكى دەپتۇ. ئەمدى ئەلا سۈرىسى مەككىدە نازىل بولغان 19 ئايەتلىك سۈرىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى. ئوقۇۋاتقىنىم، قەدىرلىك ئەنەس ئالىم ئۇستازنىڭكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى، 15 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان تەرجىمە. 36 مىنۇت بوپتۇ. ئەلا سۈرىسى مەككىدە نازىل بولغان 19 ئايەت. بىسمىللاھىر راھمانىر راھىم. ئەڭ ئۈستۈن رەببىڭنىڭ ئىسمىنى ئۇلۇغلىغىن. ئۇ شۇنداق زاتكى، ياراتتى، ئاندىن بېجىرىم قىلدى. ئۇ شۇنداق زاتكى، تەقدىر قىلدى، ئاندىن توغرا يولنى كۆرسەتتى. ئۇ شۇنداق زاتكى، ئوتلاقنى چىقاردى، ئاندىن ئۇنى قارامتۇل بىر لۆجىگە ئايلاندۇردى. ئى مۇھەممەد، بىز ساڭا قۇرئاننى ئوقۇتىمىز، سەن ئۇنتۇمايسەن. ئاللا خالىغان نەرسە مۇستەسنا. ئاللا ئاشكارا ۋە يوشۇرۇننى بىلىپ تۇرىدۇ. بىز ساڭا ئەڭ ئاسان نەرسىنى مۇيەسسەر قىلىمىز. ئۇ ھالدا، ئەگەر نەسىھەت پايدىلىق بولسا، نەسىھەت قىلغىن. ئۆزىنى تۈزىتىدىغان كىشى ئەلۋەتتە نەسىھەتنى قوبۇل قىلىدۇ. بەتبەخت كىشى نەسىھەتتىن قاچىدۇ. ئۇ شۇنداق كىشىكى، ئەڭ شىددەتلىك ئوتقا كىرىپ كۆيىدۇ. ئاندىن ئۇ يەردە ئۆلمەيدۇ ۋە ياشىمايدۇ. مۇنداق كىشى چوقۇم مۇرادىغا يېتىدۇ. پاكلانغان ۋە رەببىنىڭ ئىسمىنى زىكىر قىلىپ ناماز ئوقۇغان كىشى. بەلكى سىلەر دۇنيا ھاياتىنى ئارتۇق كۆرىسىلەر، ھالبۇكى ئاخىرەت ھاياتى ياخشىدۇر ۋە باقىيدۇر. شۈبھىسىزكى، بۇ ئاۋۋالقى سەھىپىلەردىدۇر. ئىبراھىمنىڭ ۋە مۇسانىڭ سەھىپىلىرىدە. قەدىرلىك قېرىنداشلار، ئەلا سۈرىسى مەككىدە نازىل بولغان 19 ئايەتلىك سۈرىنى ئۆگىنىپ ئۆتتۇق. بۇ يەردىمۇ بىر ئىزاھاتنى، بۇ يەردە بىر ئىزاھاتنى ئۇشقاتمىدۇق، قەدىرلىك قېرىنداشلار. غاشىيە سۈرىسى مەككىدە نازىل بولغان 26 ئايەتلىك سۈرىگە ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. غاشىيە سۈرىسى مەككىدە نازىل بولغان 26 ئايەتلىك سۈرە. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئى مۇھەممەد، ساڭا غاشىيەنىڭ خەۋىرى كەلدىمۇ؟ ئۇ كۈنى نۇرغۇن يۈزلەر خار بولغۇچىدۇر، ئىش قىلغۇچىدۇر، ھارغۇچىدۇر. ئۇلار ھارارىتى قاتتىق بىر ئوتقا كىرىپ كۆيىدۇ. قايناپ تۇرغۇچى بىر بۇلاقتىن سۇغۇرۇلىدۇ. ئۇلارغا بەتبۇي ۋە ئاچچىق بىر تىكەندىن باشقا يېمەكلىك يوق. ئۇ ھەم سەمرىتمەيدۇ، ھەم ئاچلىقنى پەسەيتمەيدۇ. ئۇ كۈنى يەنە نۇرغۇن يۈزلەر خۇشالدۇر، قىلمىشلىرىدىن خۇرسەندۇر، ئالىي جەننەتتىدۇر. ئۇلار ئۇ جەننەتتە بىھۇدە سۆز ئاڭلىمايدۇ. ئۇ جەننەتتە ئېقىپ تۇرغۇچى بۇلاق بار. ئۇ جەننەتتە يۈكسەلدۈرۈلگەن كارىۋاتلار، قۇيۇلغان قەدەھلەر، تىزىلغان ياستۇقلار ۋە سېلىنغان ئېسىل تۆشەكلەر بار. ئۇلار تۆگىگە قارىمامدۇ؟ ئۇ قانداق يارىتىلدى؟ ئاسمانغا قارىمامدۇ؟ ئۇ قانداق كۆتۈرۈلدى؟ تاغلارغا قارىمامدۇ؟ ئۇلار قانداق تىكلەندى؟ زېمىنغا قارىمامدۇ؟ ئۇ قانداق يېيىتىلدى؟ سەن ئۇلارغا نەسىھەت قىلغىن. سەن پەقەتلا بىر نەسىھەتچىسەن. سەن ئۇلارنىڭ ئۈستىدە بىر زورلىغۇچى ئەمەسسەن. لېكىن كىمكى يۈز ئۆرۈيدىكەن ۋە كاپىر بولىدىكەن، ئاللا ئۇنى ئەڭ بۈيۈك ئازاب بىلەن ئازابلايدۇ. شۈبھىسىزكى، ئۇلارنىڭ قايتىشى بىزنىڭ دەرگاھىمىزغىدۇر. ئاندىن ئۇلاردىن ھېساب ئېلىش بىزنىڭ مەسئۇلىيىتىمىزدۇر. قەدىرلىك قېرىنداشلار، غاشىيە سۈرىسى مەككىدە نازىل بولغان 26 ئايەتلىك سۈرىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. بۇ يەردىمۇ ئىزاھاتتىن بارمىكىن دېسەك، بىرىنچى ئايىتىگە، ئى مۇھەممەد، ساڭا غاشىيەنىڭ خەۋىرى كەلدىمۇ؟ دېگەندىكى غاشىيە دېگەنگە ئۇستاز ئەنەس ئالىم 451-ئىزاھاتنى بېرىپتۇ. غاشىيەنىڭ مەنىسى قاپلىغۇچى دېگەن بولۇپ، بۇ يەردە قىيامەت دېگەن بولىدۇ. چۈنكى قىيامەت ئۆزىنىڭ قورقۇنچ ۋە دەھشەتلىرى بىلەن ھەر نەرسىنى قاپلايدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا، ئەمدى فەجر سۈرىسى مەككىدە نازىل بولغان 30 ئايەتلىك سۈرىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. يەنى فەجىردىن كېيىن بەلەدنى ئوقۇيدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلار. فەجر سۈرىسى مەككىدە نازىل بولغان 30 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. تاڭنىڭ يورۇشى بىلەن، 10 كېچە بىلەن، جۈپ ۋە تاق بىلەن ۋە ئۆتكەن كېچە بىلەن قەسەمكى، بۇ نەرسىلەردە ئەقىل ئىگىسى ئۈچۈن ئەلۋەتتە قەسەم بار. كۆرمەمسەن، رەببىڭ ئاد قەۋمىگە قانداق مۇئامىلە قىلدى؟ تۈۋرۈكلەرنىڭ ئىگىسى ئىرەمگە. ئۇ شەھەرلەر ئىچىدە ئوخشىشى يارىتىلمىغان بىر يۇرتتۇر. ۋادىدا قورام تاشلارنى كەسكەن سەمۇد قەۋمىگە قانداق مۇئامىلە قىلدى؟ ۋە قوزۇقلارنىڭ ئىگىسى فىرئەۋنگە قانداق مۇئامىلە قىلدى؟ ئۇلار شۇنداق كىشىلەركى، مەملىكەتلىرىدە ھەددىدىن ئاشتى. ئۇ يەرلەردە بۇزغۇنچىلىقنى كۆپ قىلدى. شۇنىڭ بىلەن رەببىڭ ئۇلارنىڭ ئۈستىگە ئازاب قامچىسى ياغدۇردى. شۈبھىسىزكى، رەببىڭ كۆزىتىپ تۇرماقتىدۇر. ئىنسانغا كەلسەك، رەببى ئۇنى سىناپ ئەزىز قىلغان ۋە ئۇنىڭغا نېمەت بەرگەن چاغدا، رەببىم مېنى ئەزىز قىلدى، دەيدۇ. ئەمما رەببى ئۇنى سىناپ، رىزقىنى تار قىلغان چاغدا، رەببىم مېنى خار قىلدى، دەيدۇ. ئۇنداق ئەمەس، بەلكى سىلەر يېتىمنى ئىززەتلىمەيسىلەر، مىسكىنگە تائام بېرىشكە تەشۋىقمۇ قىلمايسىلەر، مىراسنى ھالال-ھارام دېمەستىن يەيسىلەر، مالنى بەك ياخشى كۆرىسىلەر. ئۇنداق قىلماڭلار، زېمىن ئارقىمۇ ئارقا تەۋرىتىلگەن چاغدا، رەببىڭ ۋە سەپ-سەپ پەرىشتە كەلگەن چاغدا، ئۇ كۈنى جەھەننەم كەلتۈرۈلگەن چاغدا، ئەنە شۇ كۈندە ئىنسان چۈشىنىدۇ. لېكىن بۇ چۈشىنىشنىڭ ئۇنىڭغا قانداقمۇ پايدىسى بولسۇن؟ ئۇ، كاشكى، ھاياتىم ئۈچۈن تەييارلىق قىلغان بولسامچۇ، دەيدۇ. ئۇ كۈندە ئاللا ئازابلىغۇدەك ھېچكىم، ئۇ كۈندە ئاللا ئازابلىغاندەك ھېچكىم ئازابلىيالمايدۇ. ئاللا باغلىغاندەك ھېچكىم باغلىيالمايدۇ. ئى ئارام تاپقۇچى نەپىس، رازى بولغان ۋە رازى بولۇنغان ھالدا رەببىڭنىڭ ھۇزۇرىغا قايتقىن، بەندىلىرىمگە قوشۇلغىن ۋە جەننىتىمگە كىرگىن. يەنى فەجر سۈرىسى مەككىدە نازىل بولغان 30 ئايەتلىك سۈرىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. ئەمدى بىز ئىزاھاتلىرىغا قارايمىز. ئوقۇۋاتقىنىم ئۇستاز ئەنەس ئالىمنىڭكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنى ئوقۇۋاتىمەن. 593-بەتكە، يەنى 593-بەتكە كەلدۇق. فەجر سۈرىسى مەككىدە نازىل بولغان 30 ئايەتنى ئۆگىنىپ ئۆتتۇق. بۇ يەردىكى ئىزاھاتلارنى ئۆگىنىمىز ھازىر. ئىككىنچى ئايىتىگە 10 كېچە بىلەن دېگەنگە 452-ئىزاھاتنى بېرىپتۇ. ئۇستاز ئەنەس ئالىم نېمە دەپتۇ، قارايلى. تەپسىرلەردە بۇ 10 كېچە توغرۇلۇق مۇنداق ئۈچ خىل كۆز قاراش بار. بىرىنچى، زۇلھەججە ئېيىنىڭ دەسلەپكى 10 كېچىسى، ئىككىنچى، مۇھەررەم ئېيىنىڭ دەسلەپكى 10ى، ئۈچىنچىسى، رامىزان ئېيىنىڭ ئاخىرقى 10ى. يەنى رازى تەپسىرىدە مۇشۇنداق دەپتۇ، دەپتۇ ئۇستاز. ئۇندىن باشقا كېلەيلى. 453-ئىزاھات، فەجر سۈرىسى مەككىدە نازىل بولغان 30 ئايەتلىك سۈرىنىڭ 17-ئايىتى. ئۇنداق ئەمەس، بەلكى سىلەر يېتىمنى ئىززەتلىمەيسىلەر دېگەنگە 453-ئىزاھاتقا، ئىزاھات ۋاقىتتا، يەنى ئىنساننىڭ بۇ سۆزلىرى توغرا ئەمەس. چۈنكى ئاللانىڭ ئەرز قىلىشى رىزقىنى كەڭ قىلىشى بىلەن، خار قىلىشى رىزقىنى تار قىلىش بىلەن بولمايدۇ. ئىنسان ھەر قانداق ھالىتىدە ئاللاھقا شۈكۈر ئېيتىشى كېرەك، دەپ ئىزاھات بېرىپتۇ ئۇستاز ئەنەس ئالىم. 454-ئىزاھاتنى مالنى بەك ياخشى كۆرىسىلەر، 20-ئايەتتىكى بەك ياخشى كۆرىسىلەرگە ئاللاھ تائالا بۇ ئايەتلەردە، يۇقىرىدىكى ئايەتتە ئۈچىنچى شەخس ئورنىدا قويۇپ تۇرۇپ چۈشەندۈرگەن ئىنساننى ئىككىنچى شەخس ئورنىغا قويۇپ بىۋاسىتە خىتاب قىلىپ، ئۇ ئىنساننىڭ قىلمىشلىرىنىڭ ئۇ سۆزلىرىدىنمۇ يامان ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويىدۇ، دەپتۇ. يەنى ئۇ ئىنساننىڭ قىلمىشلىرىنىڭ ئۇ سۆزلىرىدىنمۇ يامان ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى، دەپتۇ. 454-ئىزاھات، ئاللاھ تائالا بۇ يۇقىرىقى ئايەتتە ئۈچىنچى شەخس. 455-ئىزاھات، فەجر سۈرىسى مەككىدە نازىل بولغان 30 ئايەتلىك سۈرىنىڭكى 23-ئايىتىدىكى، ئۇ كۈنى جەھەننەم كەلتۈرۈلگەن چاغدا، ئەنە شۇ كۈندە ئىنسان چۈشىنىدۇ. لېكىن بۇ چۈشىنىشنىڭ ئۇنىڭغا قانداقمۇ پايدىسى بولسۇن دېگەنگە 455-ئىزاھاتتا ھەقىقەتكە بويسۇنۇشنىڭ مۇھىملىقىنى شۇ چاغدا چۈشىنىدۇ. لېكىن بۇ چۈشىنىشنىڭ ھېچ نېمىگە پايدىسى بولمايدۇ دېگەن ئىزاھاتنى بېرىپتۇ ئۇستاز ئەنەس ئالىم. ئاندىن باشقا، ئى ئارام تاپقۇچى نەپس دېگەن 27-ئايىتى، فەجر سۈرىسى، مەككىدە نازىل بولغان 30 ئايەتلىك سۈرىنىڭ 27-ئايىتى. ئى ئارام تاپقۇچى نەپس دېگەنگە 456-ئىزاھاتتا، بۇ يەردىكى ئارام تاپقۇچى نەپس رەئد سۈرىسىنىڭ 28-ئايىتىگە ئاساسەن، ئاللاھنىڭ زىكرى بىلەن ئارام تاپقۇچى كىشى دېگەن بولىدۇ، دەپتۇ. 457-ئىزاھاتنى فەجر سۈرىسى مەككىدە نازىل بولغان 30 ئايەتلىك سۈرىنىڭكى 28-ئايىتىدىكى رازى بولغان ۋە رازى بولۇنغان ھالدا رەببىڭنىڭ ھۇزۇرىغا قايتقىن دېگەنگە، يەنى سەن ئاللاھتىن رازى بولغان ۋە ئاللاھ سەندىن رازى بولغان ھالدا دېگەنلىك بولىدۇ، دەپ ئىزاھاتلارنى بېرىپ ئۆتەپتۇ ئۇستاز ئەنەس ئالىم. قەدىرلىك قېرىنداشلار، ئۇستاز ئەنەس ئالىمنىڭكى بۇ قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى 15 يىللىق ئەمگەك مېۋىسى بولغان بۇ تەرجىمىنىڭكى 593-بەتتىكى بەلەد سۈرىسى مەككىدە نازىل بولغان 20 ئايەتنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئى مۇھەممەد، ئۇنداق ئەمەس. بۇ شەھەر بىلەن قەسەم قىلىمەن. سەن بۇ شەھەردە بىر كۈنى خالىغىنىڭنى قىلىسەن. ئاتا ۋە ئۇنىڭ بالىسى بىلەن قەسەم قىلىمەن. شۈبھىسىزكى، بىز ئىنساننى مۇشەققەت تارتىدىغان قىلىپ ياراتتۇق. ئۇ ئۆزىگە ھېچكىمنىڭ كۈچى يەتمەيدىغانلىقىنى ئويلامدۇ؟ ئۇ، مەن دۆۋە-دۆۋە مال تۈگەتتىم دەيدۇ. ئۇ ئۆزىنى ھېچكىمنىڭ كۆرمەيدىغانلىقىنى ئويلامدۇ؟ بىز ئۇنىڭغا ئىككى كۆز بەرمىدۇقمۇ؟ بىر تىل ۋە ئىككى كالپۇك بەرمىدۇقمۇ؟ ئۇنىڭغا ئىككى يولنى كۆرسەتتۇق. شۇنداقتىمۇ ئۇ داۋاندىن ئاشمىدى. داۋان نېمە؟ سەن نەدىن بىلىسەن؟ ئۇ قۇل ئازاد قىلىشتۇر. ياكى ئاچارچىلىق كۈنىدە تائام بېرىشتۇر. ئۆزىگە تۇغقان كېلىدىغان يېتىمگە ياكى توپىدا قالغان مىسكىنگە، بۇنىڭ بىلەن بىرلىكتە ئىمان ئېيتقان، سەۋرگە تەۋسىيە قىلىشقان ۋە مەرھەمەتكە تەۋسىيە قىلىشقانلاردىن بولۇشتۇر. ئەنە شۇلار بەختلىك كىشىلەردۇر. ئايەتلىرىمىزگە كاپىر بولغانلار بولسا شۇ كىشىلەردۇر. ئۇلارنى ئوت قۇرشاپ تۇرىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ، مەككىدە نازىل بولغان 20 ئايەتلىك بەلەد سۈرىسىنىمۇ ئوقۇپ تۈگەتتۇق. ئۇستاز ئەنەس ئالىم بۇ يەرگە تۆت ئىزاھات بېرىپتۇ. بىرىنچى ئايىتىگە، ئى مۇھەممەد، ئۇنداق ئەمەس دېگەنگە 458-ئىزاھاتتا، ئەھۋال مۇشرىكلار دېگەندەك ئەمەس دەپ بېرىپتۇ. بۇ شەھەر دېگەنگە ئۇنىڭ ئارقىسىدىن كېلىدىغان، يەنى مەككە دەپ ئىزاھلاپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى ئايىتىدىكى بەلەد سۈرىسى، مەككىدە نازىل بولغان 20 ئايەتلىك سۈرىنىڭ ئىككىنچى ئايىتىدىكى، سەن بۇ شەھەردە بىر كۈنى خالىغىنىنى قىلىسەن دېگەنگە 460-ئىزاھاتتا، يەنى بۇ شەھەر ئۇرۇش قىلىش، ئادەم ئۆلتۈرۈش ۋە ئەسىر ئېلىش قاتارلىقلارنىڭ ھاراملىقى سەن ئۈچۈن كەلگۈسىدە بىر مۇددەت ئەمەلدىن قالدۇرۇلىدۇ. شۇنىڭ بىلەن سەن ئۇ چاغدا بۇ شەھەردە خالىغىنىڭنى ئۆلتۈرىسەن، خالىغىنىڭنى ئەسىر ئالىسەن دەپتۇ. 461-ئىزاھاتنى بەلەد سۈرىسى مەككىدە نازىل بولغان 20 ئايەتلىك سۈرىنىڭ 6-ئايىتىدىكى، ئۇ مەن دۆۋە-دۆۋە مال تۈگەتتىم دەيدۇ دېگەنگە، بۇ سۆزنى دەيدىغانلار بىر قانچە تۈرلۈك بولىدۇ. بىرىنچى، ياخشى يوللارغا پۇل مال سەرپ قىلىشقا دەۋەت قىلىنغان بىر كىشى ئۇ سۆزنى مەن ھازىرغىچە كۆپ پۇل مال بەردىم، ئەمدى يېتەر دېگەن مەنادا دەيدۇ. ئىككىنچى، باشقىلارغا خەير-ساخاۋەت قىلغان بىر كىشى ئۇ سۆزنى پوچىلىق قىلىش ئۈچۈن مەن ئاجىزلارغا كۆپ پۇل مال بەردىم، مەن مۇشۇنداق قولى كەڭ ئادەم دېگەن مەنادا دەيدۇ. ئۈچىنچى، ئىسلام دىنى چەكلىگەن بىر نەرسىنى ئىشلەپچىقىرىۋاتقان بىر كىشىگە، مەسىلەن، ھاراق ئىشلەپچىقىرىدىغان بىر كىشىگە باشقا بىر كىشى، بۇ ھارام، بۇ ئىشنى قىلمىسىلا دېسە، ئۇ، مەن بۇ ئىشنى مۇشۇ ھالەتكە كەلتۈرۈش ئۈچۈن نۇرغۇنلىغان پۇل مال خەجلىدىم. ئەمدى ئىش يولىغا چۈشۈپ، پايدىغا ماڭغىلى تۇرغاندا، بۇ ئىشنى تاشلىۋەتسەم، بۇ ئىشنى مۇشۇ ھالەتكە ئەكېلىش ئۈچۈن ھازىرغىچە خەجلىگەن پۇلۇم زىيان بولمامدۇ؟ دېگەن مەنىدە مەن دۆۋە-دۆۋە مال تۈگەتتىم دەيدۇ، دەپتۇ ئەنەس ئالىم ئۇستاز. شۇنداق قىلىپ، قەدىرلىك قېرىنداشلار، بىزنىڭكى فېيسبۇك قۇرئان ھالقىمىز، 59-قۇرئان ھالقىمىز مانا مۇشۇ يەردە تامام بولغان بولدى. ئەمدى 60-قۇرئان ھالقىمىزدا شەمس سۈرىسى، لەيل سۈرىسى، زۇھا سۈرىسى، شەرھ سۈرىسى، تىن سۈرىسى، ئەلەق سۈرىسى، قەدىر سۈرىسى، بەييىنە سۈرىسى، ئۇنىڭدىن كېيىن زەلزەلە سۈرىسى، ئادىيات سۈرىسى، قارىيە سۈرىسى، تەكاسۇر سۈرىسى، ئۇنىڭدىن كېيىن ئەسر سۈرىسى، ھۇمازە سۈرىسى، فىل سۈرىسى، قۇرەيش، مائۇن، كەۋسەر سۈرىسىنى ئۆگىنىش ئارقىلىق تۈگىتىمىز. شۇنداق قىلىپ، بۈگۈنكى 59-فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا ئۇستاز ئەنەس ئالىمنىڭكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن 10 بەت ئوقۇغان بولدۇق. ئاللا سىلەرگە بۇ ئوقۇغانلىرىمىزدىن ياكى بولمىسا ئۆزۈڭلار ئوقۇغان ھەرقانداق بىر قۇرئاندىن چۈشەنگەن مەناسىنى ئاڭلىغان ھالەتتە ئوقۇپ، ئۇنىڭدىن پايدا ئېلىپ، ئەتىمىز ئۈچۈن نېمىنى تەييارلىق قىلغانلىقىمىزغا قارايلى. ھەممىمىز قەدىرلىك قېرىنداشلار، قولىمىزغا قۇرئاننى ئالايلى. خالاڭ مۇھەممەد سالىھ داموللامنىڭكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنى ئېلىڭ. خالىسىڭىز، قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنى ئېلىڭ، قولىڭىزغا بىر قۇرئان ئېلىڭ، جېنىم دوستۇم. بۇ مۇسخافنىلا، يەنى قۇرئاننىڭ ئەرەبچىسىنىلا ئۆگەنمەستىن، تەلەپپۇزنىلا ئۆگەنمەستىن، ئۇنىڭ نېمە مەنا ئىپادىلىگەنلىكىنى، ئاللا زادى بىزگە نېمە دېمەكچى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە مىراس قىلىپ قويۇپ كەتكەن بۇ رىسالە، ئاللانىڭ كالامىنىڭ نېمە مەنادا ئىكەنلىكىنى چۈشىنىشكە تىرىشايلى ۋە ئۇنىڭ ئۈچۈن يېزىلغان مۇنۇ قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەندەك ئەسەرلەرنى ئۆزىمىز بىلىدىغان تىللاردا بىرلىكتە ئۆگىنىپ، قۇرئاننى تېخىمۇ ياخشى چۈشىنىشكە، ھاياتىمىزنى تېخىمۇ ياخشى ئىجرا قىلىشقا تىرىشايلى، جېنىم قېرىنداشلىرىم. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى، بۇ دۇنيالىقى ۋە ئۇ دۇنيالىقى خۇشاللىق بىلەن ئۆتسۇن، بەخت، سائادەتكە تولسۇن. بەخت، سائادەتنىڭكى رېتسېپى بولغان، يول خەرىتىسى بولغان، پىلان تۈرى بولغان مۇنۇ قۇرئانى كەرىمنى ئاڭلاپ چۈشىنىشكە تىرىشىپ، ھاياتىمىز قۇرئانىي بىر ھايات بولسۇن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھاياتىدەك. قۇرئان بىلەن ئەخلاقلىنايلى دېدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.